الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. وقال النبي صلى الله عليه وسلم: فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر صاعا من تمر أو صاعا من شعير على العبد والحر والذكر والأنثى والصغير والكبير من المسلمين، وأمر بها أن تؤدى قبل خروج الناس إلى الصلاة. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنیت کہ رب کائنات منا سمجھائینگ ءِ، مارا شمارا سمجھگ و پدا عمل ءِ توفیق نصیب فرمائنت۔ عزیزان گرامی، من سورہ توبہ چہ یک آیت تلاوت کو اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دریں حدیث چہ یک حدیثے ہم شرف تلاوت حاصل کت۔ تو مروچی منی موضوع صدقہ فطر متعلقہ اور یقیناً کہ رمضان متعلقہ ہم چیزی گپ لازم بی۔ عزیزان گرامی، یہ جو ماہ رمضان ہے، یک سکیں عظیم الشانیں ماہ۔ اللہ ءِ نیمگا چہ اے پوریں ماہ ءِ روچگ دارگ ہر صحت مندیں مردم، جو مقیمیں مردمے، صحت مندیں مردمے، آئی واسطہ لازم انت۔ فمن شہد منکم الشہر فلیصم، اللہ ءِ نیمگا چہ حکم ہے، چر شما کسیارا کہ اے ماہ ملت، یعنی اے ماہ صحت مند و تندرست و سلامت ہے، آئی سرا واجب فرض ہے، فلیصم، کہ آ روچگ بہ بی ماہ۔ تو پورے ماہ روچگ دارگ ہر بالغیں عاقلیں مردین آدم و جنین آدم، بشرطے کہ عذر شرعی مبی، آئی سرا فرض ہے۔ تو اے روچگ چونکہ یک عظیمیں ثوابے اور باقاعدہ جنت ءَ اشی ءِ یک الگ دروازگے بھی است، باب الریان نام سرا۔ آودا داخل کنگ بنت صرف ہما مردم کہ روچگ دار انت۔ تو اللہ ءِ یک عظیمیں فرضے اے ماہ کہ منی تئی سرا روان دوان انت، نوں بلکہ وتی آخری عشرہ توکا انت۔ تو انچو کہ اشی ءِ روچگ فرض انت، تو انچو اشی ءِ سنبھالگ بھی سک باز ضروری انت۔ چونیا روچگ اکل و شرب و جماع چی رکگ ءِ نام انت۔ یعنی ورگ چرگ اور وتی شہوت ءِ کنٹرول کنگ ءِ نام انت۔ اگر یک انسانے جان بوجھ کر اے سئیں کاراں چی کجام کارے بکنت، تو شرعاً آئی سرا کفارہ تک کیت انت۔ صرف قضا نہ، کفارہ تک کیت انت۔ کفارہ یعنی ہما سزائیں جو شریعت ءَ مقرر کتا۔ باید انت ہر مومن و مسلمان اے سزا ءَ لازم واقف بہ بیت، آئی علم ءِ توکا اے گپ لازم موجود بہ بیت۔ ہاں، اگر یک مردمے رمضان ءِ روچگا غلطی ءِ سرا آئی روچگ پرشی، تو غلطی انچیں چیزے کہ آئی سرا صرف قضا کیت۔ غلطی ءِ سرا صرف قضا کیت، آرا گوشن خطا۔ لیکن اگر تو نسیان کو، بیال بوتے، تئی روچگ ءِ جند نہ پرشی۔ انسانے بیال، آپ وا، نان وا، بیال، تو آئی روچگا را ہچ اثر نہ بیت، ہچ۔ لیکن اگر تو خطا کنے، غلطی کنے، تئی روچگ پرشی، گڑا تئی سرا صرف قضا کیت۔ تاہم پدا پوری روچ ترا روچگ دارگی نہ کہ تو ورگ ءِ ترا اجازت نہ بیت۔ پوری روچ ترا پدا روچگ دارگی۔ مثلاً یک مردمے آرا منع انت کہ تو رمضان ءَ غرغرہ مکن، وضو کنگا گل گل کن، غرغرہ ضرورت نہیں، حتیٰ کہ غسل جنابت بھی غرغرہ مکن، بلے انگا زیادہ کن کہ منی آپ دپا نہ رواں، منی آپ یعنی کہ نکا ایر نہ رواں، من تجربہ کار ہوں، منا مزنیں تجربہ حاصل ہے، آپ غرغرہ کن۔ اور آپ نکا چی جال چتا، اچانک کلگی، جکگی، ہزار مسئلہ است، نو روچگ پرشت۔ پریشان بو، نادم بو، غلطی کتی، لیکن اے روچگ پرشت، اشی قضا اشی سرا لازم ہے، کفارہ نہیں، چاہی نہ لوٹت۔ یک مردمے چیزے دپا کو، آ چیز ورگی چیزے نہیں۔ مثلاً چرئی، نٹی، بلوٹی، دگہ لیٹوئی، دگہ سنگی، چیزے ورگی چیزے نہیں۔ دگہ مطلب اشی ریجائی، ہما وقت و زمانہ ہمیں پیسہ وغیرہ دپا کو، مرچی زمانہ و نگندی ہمیشہ۔ سمجھتے نا، نو اچانک لاپا شو، نو مردم پریشان بی، برو ڈاکٹر پیش بداری، پریشان ہے۔ چیا آئی نیت نہیں منی لاپا برو، بلے دپا تی۔ تو اے چیزے ورگا چی بھی روچگ پرشی۔ بلے تری آ چیز ورگی چیزے نہیں، بلے اے خطا ہے تئی، اے بلائیں غلطی، تو چیا چیز دپا کو؟ تو اشی سرا قضا کے، کفارہ نہیں۔ چیا الٹا من پریشان بی، ورگی چیزے و نوارتی۔ تو یعنی اے چیزا بسمجھے، ہر کا ورگی چیزے کہ ورگ بی، چاہے چنائے دانی بوا، آئی سرا قضا کفارہ دوئیں کیت۔ اگر تو قصداً وتی روچگارا داشت، یک بری پدا پروشت، قضا کفارہ واسطہ تیار بو۔ لیکن اگر غلطی بو، تو صرف قضا سرا کہ بیال بوتے، پروا نی، روچگارا ہچ مسئلہ نہ بی۔ اگر یکی بیال بوت، تو بیالی اچ بات رگے ترانا کے بس ختم، بس دمانا وتی مطلب اگر چیزے دپائیں گل گل کن، بلے تئی روچگ برابر ہے۔ تو اے گپے سمجھانے کے واسطہ من شمے دیما یک حدیثے پیش کئیں تاکہ کفارہ میں سمجھا بیت۔ منی موضوع مرچی صدقۃ الفطر بارہ ہے، لیکن اے چند عمومی گپ ضروری ہیں جو لازم ہے کہ میں شمے علم توکا ببرت۔ سبحان اللہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، واقعہ بیان کنگا انت، ان ابا ہریرہ رضی اللہ عنہ قال، بینما نحن جلوس عند النبی صلی اللہ علیہ وسلم، ما موجود اتیں اللہ رسول دربارا دیوانا، یک مردے اتک، وقتی کہ اتک، اذ جاءه رجل فقال یا رسول اللہ ہلکت۔ ات یک مردے گوشتے، اے اللہ ءِ رسول، من ہلاک بوتوں، من برباد بوتوں، من تباہ بوتوں، من ہلاک بوتوں۔ انچو غمے توکا، پریشانی توکا، یا رسول اللہ، من ہلاک بوتوں۔ اللہ رسول فرمائیں، قال ما لك، چی بوت ترا؟ چی مسئلہ بوت ترا کہ تو ہلاک بوتے؟ زنا چی مشکلہ کپ؟ چی بوت زنا تو ہلاک بوتے؟ قال وقعت على امرأتي وأنا صائم۔ یا رسول اللہ، روچگے حالت من وتی لوگی کرا شتوں و ما آئی سرا واقع بوتوں، یعنی کہ ہم بستری۔ یا رسول اللہ، گوں من یہ عمل بو، من صائم اتوں، من روچگ اتوں۔ یعنی عمل کو ظاہر انسانی کار قصدن کن، سمجھتے نا؟ دو یک جاگہ بے بیال نہ، بس صاف ظاہر ہے، یقیناً قصدن ہی۔ سمجھتے نا؟ بالفرض و محال اگر دوئیں بیال بہ بنت تو روچگ نہ پروشی، بیال اچھی چیز، بالفرض بلے، چو بلے ناممکن ہے۔ لازم یکی ترانگا ہے اور یکی بیال۔ تو یعنی بیالی روچگ نہ پروشی، لیکن یہ چیز پہ بیالی نہ بیتی، پہ یاد بداری۔ ہاں، ورگی چیزی بیالی بیا ممکن۔ تو گوشتی، یا رسول اللہ، ای گما ای عمل بوت۔ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو اللہ رسول اشرا جواب دات، هل تجد رقبة تعتقها؟ ترا ہستی چی گردنی تعتقها کہ تو آئی را آزاد بکنے؟ برو غلامی آزاد کا، مولدی آزاد کا۔ تو یا رسول اللہ، من سکیں غریبی ہوں، منا کجیں غلام مولد؟ یہ پیسہ والے مردمان بھی۔ جیسے کہ مرچی زمانہ کا تری کمشتر گاڑی ہے، سوچ میں غریبی، منا کجیں گاڑی، منا ٹالو ہی نہیں۔ منا موٹر سائیکل ہی نہیں، ٹالو ہی نہیں، گاڑی کچھ۔ تو آ زمانہ یعنی مولد غلام بوگ، یعنی ہما مردم واسطہ بوتا کہ سیر مردمی۔ پشپدا چی سیر یا زر یا مال یا زرت کا۔ کول انگریزانی افورڈ کتو کا، آئی خرچہ کشت کتو کا۔ تو گوشتی، یا رسول اللہ، منا نہیں۔ واجہ فرمائیں، تو غلام یا مولد آزاد کت نہ کنے؟ گوشتی، نہیں۔ قال فهل تستطيع أن تصوم شهرين متتابعين؟ گڑا تئی سرا دو ماہ پے در پے یکوئی لگاتار مسلسل پد مہ پد، دو ماہ پد مہ پد، یعنی 60 روچ روچگ، دو ماہ پد مہ پد روچگ تئی سرا انت۔ تو گڑا دو ماہ پد مہ پد روچگ داشت کنے؟ قال لا، گوشتی، یا رسول اللہ، ای بھی گوں من نبی۔ ما ہچبر دو ماہ پد مہ پد روچگ داشت نگی واجہ۔ نو شریعت حکم اشی، اگر نوک پر بھی تو روچگا شروع کنے، چاہے نوک 29 بھی، دیمے ماہ بھی مثلاً 29 بو، چاہے کہ اسلام توکا یا 29 یا 30، چاہے بلے دوئیں ماہ 29 بن، بلے دو ماہ بوتا، بلے دو روچ کم بھی پرواہ نہیں۔ لیکن تو اگر نوک حساب نا انچو روچگ دارگ شروع کو، گڑا 60 روچ لگاتار، 60 روچ، 60 دن، 60 یوم ترا روچگ دارگی۔ تو یہ کارا کت کنے؟ گوشتی، یا رسول اللہ، یہ کار وہ گوں من نبی۔ من کجا واجہ دو ماہ یکوئی روچگ داشت کن؟ یعنی روچگ کفارہ بسمجھے منی عزیزاں۔ روچگ تو داشت جان بوجھ کر پوش، آئی کفارہ سرا کے مردمے۔ اول غلام آزاد کا، نوئی دور نہیں، لہذا 60 روچ روچگ بدار، دو ماہ روچگ بدار۔ صحابی گو، یا رسول اللہ، ای گوں من نبی۔ تو واجہ پدا دگہ آپشن ہی دا۔ فقال فهل تجد اطعام 60 مسکینا، 60 مسکین نان دات کنے؟ 60 مسکین ورگ وارد کنے؟ ایشی پدا ای صحابی جواب دا، قال لا، یا رسول اللہ، ای بھی گوں من نبی۔ من ای بھی عمل کت نگی، من سکیں غریبی ہوں، 60 مسکین کجا من نان دات کن؟ نو 60 مسکینانا صبح و بیگا، صبح تو وارینتا، بیگا وارینتا، ختم۔ یا کہ تو مطلب کہ یکی مسکینا را 60 روچ تک صبح و بیگا بوارینے ہم چلی۔ یعنی 60 مسکین نان دیگی۔ تو بہرحال کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم را جواب دا، واجہ ای بھی گوں من نبی۔ تو حضرت ابو ہریرہ فرمانی، قال فمكث النبي صلى الله عليه وسلم فبينا نحن على ذلك۔ گڑا واجہ خاموشی اختیار کو، درو صحابہ خاموش، سجیں دیوان خاموش، چا کہ واجہ کہ خاموش بو۔ یعنی انتظار کنگ بوت۔ فمکث یعنی چیزی ٹیم گوست، چیزی کم و ٹیم اللہ رسول سرا گوست۔ فمکث، سمجھے تو نا، کم و وقت کے گوست، ہمیں دیوان توکا یک مردے اتک۔ یک مردے ات چہ ڈنا، واجہ واسطہ اشرا گون ات، بعرق فيها تمر والعرق مقتل، المقتل، کہ اشرا یک بلائیں کچی یا لچی ہما جوارے سرا لڈنتی انچینی، اے چہ ناہا پرا یا کہ بلائیں ٹریں سپتی بی بی چہ ناہا چی پرا آورتی اللہ رسول واسطہ، یا رسول اللہ، اے ناہ ما آورت۔ تو واجہ دیوان توکا یکیا ناہ آورت، یعنی مزنیں ناہ یا تعداد مزن، صاف ظاہر کہ گاری بار ناہ باز۔ تو آورتی، یا رسول اللہ، ناہ۔ تو واجہ فرمائیں، قال أين السائل؟ کج ہمیں مرد کہ انو منا سوالی کت، کج سائل؟ مرد پاد ات، فقال أنا، گوشتی واجہ منو، یہ سوال من ترا جست کو۔ قال خذها فتصدق بي، بزوری ناہا، برو اشاں صدقہ کن، برو اشاں بار کن، برو اشاں صدقہ کن۔ تو مردا جواب دا، فقال الرجل ألا أفقر مني يا رسول الله، منا چی غریب تریں مردم دگہ ہستے یا رسول اللہ؟ من سکیں غریبی ہوں، منا چی دے غریب تریں مردم نیستے۔ فوالله ما بين لابتيها، اللہ قسم ہے کہ دوئیں کوہانی درمیانا، يريد الحرتين، أهل بيت أفقر من أهل بيتي، یا رسول اللہ، منی لوگا چی غریب تریں لوگ دوئیں کوہانی درمیانا نہیں۔ یعنی آ کپے کوہ، اے کپے کوہ، اے درمیانا جو اے بلائیں بستی ہے، منی لوگا چی غریب تریں لوگ نہیں۔ واجہ من اشاں غریبانی سرا بکی بار بکی۔ فضحك النبي صلى الله عليه وسلم حتى بدت أنيابه۔ واجہ بچکندگا لگے، واجہ مسکرانگا لگے، واجہ کندگا لگے، یہاں تک کہ واجہ دیمے دنتان ظاہر بوتا۔ واجہ یعنی کہ کندگا لگے ہمیں گپے سرا۔ تو واجہ فرمائیں، قم، ثم قال أطعمه أهلك۔ پدا واجہ فرمائیں، شرے اے ناہاں بزور، برو وتی چکانا بوارے، برو وتی لوگا بوارے۔ بلے اے خاصتا صحابی واسطہ، اے نہیں کہ ہر کسی واسطہ ہے، اے خاصتا ہمائی واسطہ ہے۔ تو منی عزیزاں، اگر ما شما خدا نخواستہ کسی روچگ بیں، پدا قصداً روچگا پروشیں، تو بچار چچکی بلائیں وبالے۔ یقین بکن واللہ، باز گپ استاں جنگ نہ لوٹاں، بلے مجبوری چونی چیزی؟ مجبوری شیں کہ اگر نہ جنے مخلوق سرپد نہ باں۔ واللہ باللہ تاللہ، ہمیں رمضان یک نوجوانی جستاں کہ واجہ ما عادت تاں، سمجھتے نا، ما رواں غسل خانہ، روچہ جان شدہ، ما لازم وتی مشت زنی کناں، ای حد تک روچگے عادت تاں۔ تو اشی چی میں نو سرا چی مسئلہ بی؟ سمجھتے نا؟ یعنی ای حد تک عادت خراب ہوں کہ رمضان روچگے بھی روچ چشی کار کر۔ تو یعنی انسان حیرت بی، واللہ مردم عبرت بی کدی کدی۔ نوجوان اچھی، من نوشی درستی نوجوان اچھی ہستے جو ای پیمی، سمجھتے نا؟ تو ای گپا یاد بدار، ای مسئلہ بھی بسمجھت کہ پری چیزا چی روچگ پروشی بلے کفارہ نے۔ کفارہ ہما ٹیما کہ وقتی کہ انسان وتی ہما مطلب اشی کہ یکی گوما وتی چاہے جندے لوگی بھی یا خدا نخواستہ غلطیں راہ و راہ بندی بھی، بلے وقتی کہ مردم ہم بستری کا گڑا آئیے سرا قضا کفارہ کے۔ سمجھتے نا؟ تو ای چیزا چی کفارہ نیت، لیکن روچگ پرشی۔ ایشی مثال ہما کہ یک مردمی انچی چیزی ہوا جو آ غذا نہیں، جیسے کہ شروع مارس کو لیٹوی ہوا، چرئی ہوا، سنگی ہوا، یا انچی چیزی ہوا کہ آ غذا ہی نہیں۔ سمجھتے نا؟ بطور خوراک آئی کس نہ ہوا۔ مثلاً بادام چلکا دپے کن تو وارتی، بادام چلکا کس نہ ہوا، اخروٹ چلکا کس نہ ہوا، ای وارتی مثلاً۔ تو یہ نقصان دا مردم آرا، تو ایشی چی آئی سرا کفارہ نے، صرف قضا کیت۔ معدہ تی ہرچی رو قضا کیت۔ حتیٰ کہ اللہ مکا یک مردمی را تیری بلگی، تیر معدہ توکا برو، روچک پرشی۔ چہ معدہ توکا چیز مروت بس۔ تو معدہ بچاری نہیں کہ ہمیں وجہ ہے کہ سوچن جنگا چی روچک نہ پرشی، ڈرپے جنگا چی روچک نہ پرشی۔ اونے کشگ، اونے دیگ یا دگرارا دیگ، وت زورگ روچگ نہ پرشی۔ چہ ای چیز در نسے توکا چکر رہا۔ ای معدہ گوں تعلق نہیں شرا۔ ہرچی گوں معدہ تعلق ہے، آئی سرا مردم معدہ توکا اشرا دات نہ کن۔ سمجھتے نا؟ تو ای چیزا چی انتہائی احتیاط کنگ بی۔ ہما مردم بلے کہ آ روچگ، قصداً روچگا بپروشی۔ کوئی بھی خوراکی، مشروباتی، ماکولاتی، ورگی، چرگی چیزی بوا، یا کہ برو تو ہم بستری بکن، آئی توکا انزال بھی شرط نہیں، نہیں کہ لازم تو پارک ببے نا۔ یک رندے یکے گوشتا، من سک ہوشیار ہوں، من وتر پارگی نیلی، رمضان ابھی من ہمیچ کار رکھی۔ کیا سمجھائتا؟ بی عقل، ایشی تو صرف دخول گوما ہی روچک پروشی۔ صرف دخول گوما مردم سر غسل فرض بی۔ اے ضرور نہیں کہ مردم انزال بہ بیت۔ تو یعنی معاملات ءَ، مسائل ءَ مردم بسمجیت۔ تو کدی بھی وتی رمضان ءَ ہچبر وتی روچگانی انچو خیالداری بکن، جیسے کہ تو وتی قیمتی چیزے چچو تو خیالداری کنے۔ تئی قیمتی سامان تو آئی چچو فکر آئے۔ اے روچگارا قیمتی چیزے بسمجھ۔ امریکہ ءِ توکا واقعہ ای، بالکل حق سچ واقعہ چی، یک نوجوان بطور ٹرائی، یک مطلب شے مسلمان، یہ حلیہ چی ظاہر ہے کہ مسلمان، گوشت تو روچگے؟ گوشی آؤ۔ دنیا ءِ ڈالر داتگ انت، بلائیں قیمتی موبائل آئی فون جو ہما موجودہ دور ءِ، ہما جو یعنی کہ ہما دور ءِ تازہ ایں، رائج الوقت، ای درو تئیاں، بس یک شرطے، شرط چی ایں؟ روچگا پروشی، آپ من گونا بور۔ یقین بکن، آودا ٹکرائنی تی۔ ما پتی مالاں، پری زراں، پری چیزاں، پری ڈالراں، ما وتی روچگا پروشی۔ روچگا را قیمت است؟ روچگ انچی چیزے کہ من پری پیسہ آرا پروشی؟ یعنی آئی بطور ٹرائی دنیا توکا ہمے گپ شنگ انت۔ تو گوشگ ءِ مقصد اشی، اگر بعض مردم ہستے کہ روچگ ءِ اہمیت نہیں آرا تو منی خیال ءَ 500ی، ہزاری بدے اور روچگ ءَ پروشی، اگر یکے کرا اہمیت نیست۔ باقی آ مردم ءِ کرا کہ روچگ ءِ اہمیت است، واللہ کہ وتی روچگ ءَ پہ کروڑانی دیم ءَ، کروڑ وچے ما چو یک لفظ استعمال کو، دنیا ءِ بادشاہ تو آرا بدے، دنیا معافی آئی قدمانی چیرا بیار۔ قول عربانی اکشی خلی ولی، سمجھتے ہیں نا؟ خلی ولی کتی زرانا۔ چیا؟ آ زان کہ یک روچگی چی حیثیتی، روچگ چی چیزی، روچگ ءِ اہمیت چی انت۔ مئے شو توکا بعض مردم خدا نخواستہ اگر یہ گپاں کدی رمضان بکٹی، رمضان تو لوٹے نہ لوٹے کٹی۔ تی خواہش نہیں کہ کٹی۔ تو گو ریزم بندی کہ کٹی۔ تو بگو من گو زنجیر بندی نہیں کہ رو۔ وقت یک چیزی کہ آلریڈی روگ توکا ہے۔ اگر خدا نخواستہ کہ بوشی یار رمضان کدی ختم بی، کدی عید بی، یعنی تو انچو بیزاری چہ روچگا۔ تو ای گپے جندا چی بھی اللہ ناراض بی۔ نباید کہ مردم ای وڑی گپ بجا۔ یعنی بخوشی قبول کن۔ تو بھی زانے 30 روچاں۔ یہ 30 روچاں بخوشی قبول کن۔ اور میں گوشی میں توکا یک بلائیں مصیبت ہمیشہ ما شما دو کرم آپ و پیشک آس۔ پیشک آس یقین بھی تو گندے انچو جمبوری تو شئی بلائیں اشتری گرا دی۔ لیکن پیشک آسار چائی نگرا دی، یاد بدار، چائی جمبوری دمان ختم۔ پیشک آس یک بری برانزگی پدار جان نی۔ دو کرم آپار چی جان است؟ تو گندے تو اے بری چی تباہی کم بیگا بچا ختم۔ تو بعض مردم شروع شروع کہ رمضان اے مسجد رش۔ چار چار صف، پنچ پنچ صف مسجد توکا، یعنی پر مسجد۔ رند رمضان دیما روانے، نو مارکیٹ پر، بازار پر، نو تراویح جاگہ مارکیٹ چکر رگی۔ یعنی امینچو رمضان آخرہ ہیں، اللہ رسول فرمائے امینچو خیر توکا ہیں۔ واجہ فرمائے درگیجت۔ اشی لیلۃ القدر آخری دہیں شپانی توکا۔ تی پیغمبر لیلۃ القدر درگیجگا ہر سال نشتا۔ اعتکاف کتا واجہ کہ آخری دہیں شپ اشی خیر ہی خیر انت۔ تو نزانے کہ آخری دہیں شپ برے کجام شپ لیلۃ القدر شپ ہیں۔ ضرور نہیں تو اعتکاف بہ، بغیر اعتکاف بھی تو آر حاصل کت کنے اگر تئی توکا مت چست و چالاکی است۔ لیکن نہ، شعبان ماہ نرو بازارا، گدے دوچگ و چمپلے پکری نی، سمجھتے نا؟ صابن و سینٹ گرگے گمی نیست، لیکن رمضان کے نو آخری ہیں، نو بچا گاریں واجہ، کجا بازار پٹی۔ ای حال منی تو۔ باید مسلمان رمضان ءَ تئی بازار بالکل انچو بوتی سنسان، سناٹا بوتی، ہر کسا گوشتے یہ چیا سناٹا ہیں؟ بھائی تو نزانے زنا آخری دہیں شپ چلگا ہے، تو نزانے آخری عشرہ چلگا ہے، آخری عشرہ مسلمان توجہ کو وتی عبادت تا بھی، لیکن میں کرا الٹا ہے۔ سمجھتے نا؟ رش چیا؟ بھائی عید پیدا کی۔ رش چیا؟ عید اگر اودا کہ رش گڑا بزاں مسجد توکا بزاں ما چاری پیری نا۔ تو منی عزیزاں، ای وڑ من تو مکنا، ای منی تی وتی واسطہ خیر گپ، منی تی وتی واسطہ شر گپ۔ تو بہرحال عزیزان گرامی، عرض کنگ و گوشگ مقصد اشے کہ خدا را وتی رمضان باز من تو خیالداری بکنا۔ اور آمدم بر سر مطلب ما، منی جو موضوع مروچی صدقہ فطر بارہ ای متعلق انشاءاللہ چیزی گپاں من کی بایدیں کہ ذہن ہمیشہ ذہن نشین ببو۔ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی صدقہ فطر بارہ منا ترا چی تعلیمات داتا، باید من تو بزانا۔ سمجھتے نا؟ علم ہما چیزیں یبری تئی دماغ نے زندگی بر ترا کار دنت۔ زندگی بر آ چیز تئی واسطہ خیر انت۔ تو اے چیزا ہمیشہ من تو یعنی کہ وتی ذہن توکا بداراں، بسمجھاں کہ حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ جو حدیث راوی ہیں، فرمائنت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکاة الفطر صاعا من تمر او صاعا من شعير على العبد والحر والذكر والأنثى والصغير والكبير من المسلمين وأمر بها أن تؤدى قبل خروج الناس إلى الصلاة۔ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرض کت کہ رمضان ءِ جو صدقہ ہیں، یعنی صدقۃ الفطر ہیں، اشرا صدقہ رمضان بھی گوشاں، اشرا صدقہ صوم بھی گوشاں، اشرا صدقہ عید ہم گوشاں۔ تو بہرحال اشی باز نام ہیں، بلے صدقہ فطر ما شما گوشاں سرسا۔ اللہ رسول ءَ اے سرسا را فرض کتا۔ مئے گو شمے سرا، ہر انسان ءِ سرا، سمجھتے نا، آئی توکا چی ایں؟ 3 سیر و نیم، یعنی یک ساعی چہ نا، 3 سیر و نیم نا، 3 سیر و نیم جو، جئی گوشن، جو گوشن، 3 سیر و نیم۔ اور ہمے پیما آزادی بھی شر، آ دورا غلام مچ بوتا، چاہے غلامی بھی شر، مردین آدمی بھی شر، جنین آدمی بھی شر، ننکیں چکے چاہے بھی بھی، صغیر کبیر اشی توکا ہچ یعنی فرق نیست۔ ننکیں چکے نیمگا تک صدقہ فطر فرض ایں کہ آئی پت ادا بکن، آئی ولی ادا بکن۔ یعنی اے ضروری انت۔ مسلمانانی توکا اے چیز ہرکا بزانت کہ اے اشی اصل اہم ٹیم ہمیشیں کہ تو عید نماز روگا ئے، ہمیں راہ وتی صدقہ فطر بدے۔ لیکن صحابانی بخاری شریف توکا موجود ہے کہ رمضان عیدا چی ساری بھی آن داتا۔ تو سہولت ہمیش کہ عیدا ساری بھی مردم دات کن، یعنی رمضان نوک کہ پر بو تو دات کت کنے۔ حتیٰ کہ ای بارہ بھی فقہ توکا موجود ہے کہ رمضان چی ساری مردم دات کت کن یا نہ کن، یک جماعتی گوشی دات کن۔ تو یعنی رمضان کجام بھی روچ مردم دات کن، لیکن افضل و بہتر ہمیش کہ عید نماز ای ٹیم کہ تو روگا بے، ہمیں ٹیم بدے۔ ای بہتر و افضل ہے۔ لیکن چونکہ ای ٹیم با نو مردم کجا غریب بھی پٹی، کجا کئی لوگا، کئی مسکین پٹے، مثلاً مشکلات بھی، تو انسان اگر وتارا ساری چی بچوٹینی تو جائز ہے۔ یعنی صحابانی عمل موجود ہے۔ دیما انشاءاللہ ما شمارا سمجھائینی۔ اما یعنی کہ چیزا شمے دیما دلیل ہے، وہ پیش کیں کہ چون یہ دلیل موجود ہے۔ تو مقصد اش کہ یک چیزی دلیل کہ موجود ہے، نو ای بارہ یعنی فائدہ نہیں۔ یک منا مسئلہ جستا ہے کہ یک مولوی صاحب یا گشتا کسی کہ رمضان داتا ای صدقہ فطر نہ با۔ من گو انا للہ و انا الیہ راجعون۔ سمجھتے نا، انچو مردم ناواقف بھی بھی۔ ہمیں بخاری توکا مطلب دلیل موجود ہے۔ تو یعنی کہ، یعنی وسرا وت، یعنی ہما گپا مردم بجن کہ فائدہ چی، سمجھتے نا؟ تو حتیٰ کہ وکان ابن عمر رضی اللہ عنہما یعطی الذین یقبلونها وکان یعطون قبل الفطر بیوم او یومین۔ حضرت ابن عمر عیدا چی یک روچ، یک دو روچ ساری بھی وتی داتگ۔ ای دلیل ہے۔ تو یک دو روچ مطلب پوری ماہ کدی بھی تو دات کنے۔ تو ای گپ نہیں کہ بسمجھی کہ لازم عید نماز روگا بدے، ہاں، لیکن عید نماز کے مطلب ہمیں ٹیم کہ سحور ٹیم بھی، ہمیں ٹیم کہ فجر ٹیم بھی، نو ای ٹیم با تیسرا صدقہ فطر نو فرضیت شروع بھی۔ ہمیں وجہ ہے اگر یک مطلب شیں کہ چوکی مطلب اگر خدا نخواستہ وفات کنتی، سحورا چی ساری شپے توکا وفات کن، باندا عید دیں تو ایشی صدقہ فطر واجب نہیں، چہ وفات بو۔ وفات بو، ایشی صدقہ فطر واجب نہیں۔ اگر یک گونڈوی مثلاً، یعنی کہ ہمیں ٹیمہ تو نو نماز روگا نو پیداک بوتا، سمجھتے ہیں نا؟ نو آپ مطلب اشیں کہ نو ایشی صدقہ فطر ترا دیے گی، چیا کہ نو آئیے مطلب اشیں کہ ٹیم بنت، تو ایشی ٹیم شروع انت۔ تو ایشی را ساری بھی مردم دات کت کنت، ہچ پرواہ نہیں اگر تو ساری دیے۔ اور ای گپ کہ بعض مردم شی صدقہ فطر لازم ترا گلہ دیے گی، لازم ترا اجناس دیے گی، لازم ہے کہ تو مطلب اشی نا بدے ورنہ زر نبی، ای بھی بالکل عجیبی اشانی گپی۔ انفع للفقراء ہمیشیں کہ تو نفع بدے فقیرا را، فقیر واسطہ نفع ہمیشیں تو را زر بدے۔ آ زمانہ اللہ رسول دورا، میں جند پیرکے زمانہ، میں مزے مطلب والد صاحب گپ جاں یا میں مطلب شی ادے کماش گپ جاں، گوشی میں پیرکے زمانہ مطلب گوادرا چی ماہی شاورتا، ادا ما نا داتگا، آ مارا ماہی داتا۔ تو یعنی اجناس تبدیل بوتا، یکے ہمارا اے چیز داتا، ہم آ چیز داتا، اے دور بوتا۔ تو نبی دور ہمیں وڑیں دوری بوتا۔ تو آ دور توکا اجناس مردمانا نقصان نہ بوتا، ہر کا خوشی سرا کار کتا۔ لیکن منی تئی دور توکا اگر تو گشے ما اجناس دئی، غریبی ارا گلہ دی، آئی گلہ چون کا مثلاً روزاری دکانی ار دنتی، من زر بدے، دکان والا چی تو گشے ہما ریٹا زوری تی، آ وتی فائدہ زوری۔ مثلاً اگر تو 300 زرتگا، دکان والا گشی من 100 بدیش، من 150 بدیش، تو غریب ار چی فائدہ بو؟ غریب چون اش کہ مطلب اشی کہ نوں لازم دروشانگ لوٹت، اے دور ہما کہ ہر کا درشتگیں چیز زوری۔ تو نفع ہمیش کہ غریب آرا تو زر بدیے۔ تو اے جائز ہیں کہ غریب آرا مردم زر بدنت۔ کسی ڈنی ملکا ہیں، وتی ہما ڈنی ملک مطابق وتی صدقہ فطران چاہے وتی ملکا را بدن، لیکن ہما مطابق دیگی انت۔ و وتی نابالغیں جو چکاں آئی ہر کسی کہ صدقہ فطران دات کن، علماء کرامانی فتویٰ ہمیش انت کہ ہما مطابق وتی زر را بدنت۔ ڈنی ملکاں ڈنی مطابق را بدنت۔ اگر یکی ہمیدا انت، وتی جن و چکانی مستری ہمیدا کنگا انت، ہمیدا سربرا انت، تو ہمیں مطابق بدنت۔ تو گونڈیں چکانی، مطلب اشی نابالغیں چکانی صدقہ فطر مردے سرا لازم پتے سرا کہ بدنت۔ اگر کسی بالغ انت تو آ وتی وب بدینت۔ اگر پت گوشی من دئیں دیں تو شریں گپے۔ اشی تو ہچ مسئلہ نہیں، بدنت، حال بدنت کہ من شمے صدقہ فطر داتگ انت۔ مالک سرا نہیں کہ وتی ملازم صدقہ فطر ہم بدن، لیکن اگر دنتی حال بدن وتی صدقہ فطر داتگا جائز۔ تو یعنی صدقہ فطر فرض انت منی عزیزا۔ اور ہمیں پیما حضرت ابی سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ کنا نخرج زکاة الفطر صاعا من طعام او صاعا من شعیر او صاعا من تمر او صاعا من اقط او صاعا من زبیب، کہ ما صدقہ فطر کشتا، یعنی کہ اے سجیں چیزاں چی، حتیٰ کہ ما، یعنی کہ ورگا چی، اب گلہ مراد انت۔ یک ساعے تک بھی ما کشت، یعنی 3 سر و نیم گلہ۔ بلے چونائیا عام طور پر صدقہ فطر گلہ چی 1.75 کلو ہے، یعنی نصف صاع انت۔ 1.75 کلو، 2 کلو چی پائی کم۔ لیکن اگر یک مردمی احتیاطاً 2 کلو دوں شتری۔ فرمائنی باقی درست چیز، چاہے جو بوتا، نا بوتا، پنیر بوتا، کشمش بوتا، ما درست 3 سیر و نیم داتا۔ تو 3 سیر و نیم یعنی دیگی انت۔ باقی چیزاں چی؟ باقی چیزاں چی 3 سیر و نیم دیگی انت۔ تو لازم ہے، ما نوں چی گوشاں، لازم ہے کہ ما گلہ مطابق دیاں۔ چو بھی باید ما گوشاں یکی سوئی سر و تر مدار۔ سمجھتے نا؟ نا استیں، نا چی چا من تو نہ دیاں۔ کشمش استیں، یکے را اللہ گنجائش دات، بعد کشمش چی بداں۔ سمجھتے نا؟ یکے را گنجائش است، پنیر چی بداں۔ لازم ما گوشاں بھئی ما کمتر۔ تو بایدیں کہ ارا اللہ گنجائش داتا، گیش چی گیش بداں۔ سمجھتے نا؟ گیش چی گیش ہمیشی کہ برزیں چیزاں چی بدے۔ کشمش ریٹا جست کن 3.5 کلو چیچو ہمینچو بدے۔ یا نا چی حساب ہے۔ برحال انو علماء کراماں گلہ مطابق 300 گوشتا۔ نائے مطابق 700 روپیہ۔ اور باقی ایشیں کہ کشمش 3000، 2500، ہمینچکا تکیں۔ بلے خیر، اگر گلہ و نائے مطابق منی تئی ملک رواج ہیں، تو ای مردم مطلب ایشیں ہمیں مطابق بدہ۔ تو صدقہ فطر، ای حضرت عبداللہ بن عمر فرمانی، اللہ رسول مارا حکم دات کہ او مردماں، کسی چاہے روچگ مبی بھی صدقہ فطر آر دیگی، بلے تری تو پوری ماہ روچگ نداشتا، صدقہ فطر تر دیگی۔ صدقہ فطر بدیت اور نماز روگا چی ساری ساری شیا بدیت۔ یعنی ٹیما شما نماز روگا ہے، عید نماز روگا ساری صدقہ فطر ادا کرے۔ تو صدقہ فطر ادا کنگ، سمجھتے نا، ای سکیں بلا چیز یا صدقہ تو، اور ای جو صدقہ فطر ہے، ای تئی پاکی انت، فإنه طهور، ای ترا پاک کنت۔ ای تئی رمضان سجیں مطلب اشیں کہ چیزاں پاک کن۔ جیسے کہ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکاة الفطر طهرة للصائم، ای جو صدقہ فطر ہے اور روچگ داروک ترا پاک کنت۔ تو ای روچگ درمیان بری چچو لغویں گپ جتا، من اللغو والرفث، تو چچو بیودیں گپ جتا، نوشیں گپ جتا، گناہیں گپ جتا، ای درستاں ترا پاک کنتش۔ و طعمة للمساکین، مسکینانی واسطہ یک ہمدردی، یک مدد تی، مسکینانا تو یعنی یک مدد تی بلائیں کنگا ہے۔ من اداها قبل الصلاة فهو زکاة مقبولة۔ نماز یعنی عیدا چی ساری ساری کسی ادا گڑا بزاں آئی وتی زکاة مقبولہ دات۔ ہما زکاة جو اللہ عین آئی چی لوٹگا ہے، یعنی آئی دات۔ بلے اگر یکی نماز چی بعد دا، انچو سستیں کہ نماز بوت تو انگا نہ داتا، گڑا ایشی واسطہ عام صدقہ بی، بلے تاہم دیگی انت۔ بلے ایشی واسطہ پدا یعنی صدقہ فطر زورا نہ جنت، آ ثواب اشرا نہ رسنت۔ آ جو مطلب صدقہ فطر طاقت ایں، آئی دیما نیت پدا، چیا تو ٹیم بار گوازینت، ٹیم تو خراب کت۔ تو ٹیم ایشی ہمیشیں کہ تو جتنا مہلہ بوت توکا، ای دور توکا بایدیں مردم رمضان توکا وتی ای ذمہ داری ادا بکنت اور صدقہ فطر ادا بکنت۔ سمجھتے نا؟ تو ای دور توکا وتارا اشی چی جتنا جلدی مردم مطلب اشے کہ سبک دوش بکن۔ تو بہرحال مئے گو شمئے جو علاقہ انت، آئی توکا یکے رو، یکے کے، یکے رو، یکے کے۔ یقیناً تو درسانا کسر ناراض نہ کن، ہر کسر دیگئے۔ تو تی چکانی چونی صدقہ فطر مردم نیت کنان بکن، صدقہ فطر دیان بکن۔ تو چچو باریں، چچو مردم کے، چچو پنڈو کے، چچو بتر والا کے، انشاءاللہ تئی جو یہ چکاں، یہ تی ہر چیزاں، یہ درسانی بہترین وڑی ہے۔ بلکہ ما ہمیں سمجھیں کہ کشمش وڑا تی ادا بی، چہ نوک پر بی اشانی آگ شروع ہے۔ یہ لازم کائیں تے تو ظاہر کہ دیے، بس نیت ہمیں بکن ہر کسارا دیے صدقہ فطر۔ یہ منی صدقہ فطر ہے۔ سمجھتے نا؟ منی و منی چکانی صدقہ فطر ہے۔ اور صدقہ فطر تو وتی پورے مطلب خاندان یک مردمی ار بدیے بھی جائز ہے۔ اور یک مردمی صدقہ فطر تو 10 غریب ار بدیے بھی جائز ہے۔ مثلاً یک مردمی چاری صدقہ فطر منی چکے 300 آ، من لہذا 50 50 حساب دیان کے، یہ ہم جائز ہے۔ پورے فیملی کا یک ار دیے بھی جائز ہے۔ حتیٰ کہ یک دگہ مسئلہ، مثلاً یک مردمی ار تی زر پر وام، نو اتکا غریبی، نو تو گوشے یار ما اشرا صدقہ فطر حسابا، ای زر ہر چی شر پر اشرا معاف ہے۔ سمجھتے نا؟ تو ای پیما صدقہ فطر تی ادا نہ بی۔ لیکن ادا بوگے طریقہ چی ہے؟ آرے ابری بدے زر، ہزاری دیے، 2000 ہرچی دیے، تی چیچو وام آر بدے، نو کیا یہ زورتا؟ نو نیت بکن، بگو منی مطلب اشیں کہ ہمیں واماں منی پدا واپس بدے۔ سمجھتے نا؟ نو تی واماں بھی تو دی گتا، تی صدقہ فطر بھی ادا بو، چیا کہ تو زر داتا۔ نہ دیگے توکا نہ بیت۔ یک مردم یار مثلاً تی وام پر لکھ روپی، ترا زکات لکھ روپی تی بنگا، تو شے بھائی شرا معاف ہم بس ختم، زکات چو نہ بی۔ لکھ روپی بزور برو آرا بدے۔ بزور زکات ہم منی، یعنی تو آرا داتا۔ سمجھتے نا؟ یا انچو بگو ای تی شام یا تی چکانی پچ و گداں کجام بھی وڑی آرا تو داتا۔ نو پدا بگو بھائی ترا منی وامی پر ہما زر منی تکلیف کنے بدے گو۔ نو آ ترا گوشت نہ کن کہ من نی، انو تو وت کہ داتگا۔ نو تو زراں کہ ترا دان، تئی زکات بھی ادا بو اور تئی مطلب اشیں کہ وام بھی تر مل لیتا۔ سمجھتے نا؟ تو لیکن دیگ ضروری ہے۔ اگر تو شے نہ من ندی انچو، سمجھتے نا، نہ داتگو انچو چو نہ بی۔ سمجھتے نا؟ جبری بدے اور نو چیا زکات ار ایک نیتی لوٹی۔ صدقہ فطر آرا یک نیتی لوٹی، نو کہ تو دیے کیش، ای تئی نیت ہمیں صدقہ فطر و زکات ہے۔ تو لہذا بعض مردم جست کن وتی امام آرا مردم صدقہ فطر دات کن نہ کن، پیش امام آرا۔ تو پیش امام اگر غنی، سیر، مستحق نہیں، تو تی صدقہ فطر ادا نہ بی۔ لیکن اگر غریبی مستحق ہیں، تو آرا تو دیے اور غریبی مستحق ہیں ادا بی۔ سمجھتے نا؟ لیکن صدقہ فطر شرط و شروط ادا نہ بیت۔ بھئی، ما تو مارا تنخواہ مگر، ما ترا وتی صدقہ فطران دیا چو نہ بی۔ صدقہ فطر زکات ای عوضی نہیں انت کہ تو کار یکیا چی گرے، یکیا چی خدمت گرے، نہ، آ چو دیگی۔ سمجھتے نا؟ تو ای چیزیں ہم یک سمجھی مردم آرا بی بیت، وتی امام آرا صدقہ فطر مردم بس اصول و فروعاں دات کت نہ کن، جیسے کہ زکات دات نہ کن۔ اصول و فروع چی مراد تی پتیں، ماتیں، بلکیں، پیرکیں، یا تی چکیں، تی نماسگیں۔ سمجھتے نا؟ ای اصول و فروعاں۔ مرد جنارا، جن مردارا وغیرہ دات نہ کن۔ حتیٰ کہ مرد وتی جنے طلاق دات کن، عدت دوران آرا زکات صدقہ فطر دات نہ کن، عدت چی بعد دات کن۔ چنو آئی تعلق ختم بوت۔ تو ای چیز یعنی باقی وتی برات، برازات، گوار، ناکو، تروزات وغیرہ درسانا دیگ جائز ہے۔ اگر کسی مستحق ہے، سمجھتے نا، تی اصول و فروع نہیں انت۔ حتیٰ کہ مردم وتی جندے جنکار زکات دات نہ کن، بلے جنک واجکار چک وتی زاماتار دات کن۔ مردم وتی بچہ را زکات دات نہ کن، بلے بچہ لوگی وتی نشارا را دات کن۔ سمجھتے نا، نشارا را بدن۔ تو گوشگے مقصد اشیں کہ وتی اصول و فروع نہ چلی۔ باقی یعنی مشکل نہ انت۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم صدقہ فطر ہر انسان سرا، سمجھتے نا، ہر انسان سرا چاہے بلیا ننکی چکی بہ بی، تو بہرحال صدقہ فطرہ چی کدی مردم مترسیت۔ صدقہ فطر انچی چیزے کہ ای مردمارا یعنی مالی حالتا خود بخود ترقی دنت۔ یقین بکن، تجربہ ای گپ انت۔ ترا مال نہیں تو صدقہ فطر اگر دیے، انشاءاللہ تو بچار اللہ تی واسطہ روزی درم پچو کنت، اللہ تی واسطہ خیر کنت۔ تو ای صدقہ فطر یک گونڈی چیزے نہیں کہ مردم اشی را مطلب اشی کہ وتی سرا بوجی بسمجھی۔ ای بالکل بوج نہیں، وتی خوشی چی بدے۔ بھئی رمضان چیچو من تو غلطی گپ جتا، چیچو سمجھتے نا، چیچو غیبت کتا، چیچو غلطی کتا، بازیں رفثی، بازیں مطلب اشی لغوی، ای درو ختم بنت انشاءاللہ۔ اور اللہ پاک شانی مطلب اشیں کہ یہ بلائیں مصیبت مردم سر چی دور کن۔ تو صدقہ فطر دیگ ہر انسان واسطہ لازم ہے کہ اشی وتی توکا بسمجھیت۔ تو فرمانی اللہ رسول ہر کسا کہ صدقہ داتا، تو اللہ رسول آنی واسطہ دعا کتا، یا اللہ اشانی سر وتی رحمت بکن۔ گوشی منی پتا وقتی کہ آؤ اللہ رسول آرا وتی ہما صدقہ داتا، تو منی پتے واسطہ اللہ رسول دعا کو، اے اللہ آل ابی اوفا سر وتی رحمت نازل بکن۔ تو قرآن بھی ہمیں گوشگا ہے۔ تو ایشی سرا منا و ترا عمل کنگی۔ یک مردمی منا و ترا مطلب وتی زکاتی داں، خیراتی داں، صدقہی داں، سمجھتے نا، لازم من تو آئی واسطہ دعا بکن۔ لازم تو کہ چیزی زورے آئی واسطہ دعا بکن۔ اللہ منا و ترا یک طریقے سوج دات۔ تو کہ دعا کنے آئی دل وش بی، آئی دل خوش بی، ایشی چی آرا چچو یعنی تے سکون رسی۔ سمجھتے نا؟ تو انہیں کہ یکی طرح اگر دنتی تو پتہ ہچ نہ گوشے، شکریہ تک ادا نہ کرے، نہ شکریہ ادا بکنے کہ اللہ قرآن منا تر گوشگا۔ تو بہرحال وتی و وتی چکانی صدقہ فطرہ ضرور ما شما بکشاں، وتی دل خوشی گما بکشاں۔ بہرحال وتی جو رمضان روچا اشی قدرہ من تو بکناں، یا آخری دہیں شپ پیدا کا اشانی قدرہ من تو بکناں۔ دعا بکنیت کہ اللہ پاک مارا شمارا، میگ و شمے اے مطلب اشیں کہ نیکیاں اللہ پاک میں قبول بکن، اور ہر کا اعتکافاں لوگانی توکا یا مسجدانی توکا میں دعائیں اللہ درسانی اعتکافاں قبول بکنت۔ اللہ پاک مارا شمارا ہر وقت چوشیں رمضان، چوشیں نیکیں روچ و نیکیں ایام نصیب بکنت۔ تو بہرحال کہ انشاءاللہ ما وتی بیان ابھی اختتام کیں۔ گوں ہمے دعائے گما دعا کنت کہ اللہ پاک مارا شمارا ہر وقت نیکیں رمضان اور نیکیں ایامانی اللہ پاک مارا شمارا زندگی و سلامتی نصیب بکنت۔ باقی دعا کنے میں مدارسانی واسطہ، عبداللطیف جان، عبدالجان واسطہ اللہ پاک کامیاب آباد فرمائنات، جان زیب پنجگوری اور محمد رشیدی خارانی اللہ شاہ آباد کام فرمائنات، قدیر احمد، رفیق صالح، محمد خالد، الہی بخش بزرگ، شبیر احمد میروانی، دعا کنے اللہ شاہ آباد کام فرمائنات۔ میں مخیر حضرات معاونانی واسطہ دعا کنے اللہ درسن آباد کام فرمائنات۔ اور بھائی عبدالرحمن واسطہ دعا کنے اللہ جنت فردوس نصیب فرمائنا، اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات۔ دعا کنے میں ہرچی گوشداروکاں اللہ نا دین دگنی راشون ترقی عطا فرمائنات۔ دعا کنے میں ذگری برادری واسطہ اللہ پاک شان ہدایت نصیب فرمائنات۔ دعا کنے اللہ پاک میں گشمے توکا ہر کا وفات بوتا اللہ آنی قبر پر نور فرمائنات۔ اور چیزی دعا درخواست انت۔ بھائی، آ مردم مت اللہ بخش بن عمر، جو ما عمرہ چی آغا بوتا راو، وت وفات کن، اللہ را جنت نصیب بکن۔ آئی لوگی آغا خان اسپتال داخل ہیں، دعا درخواست کتگیش۔ دعا بکنے کہ اللہ پاک آرا جلد از جلد شفا بداں، یا آپریشن بوگن، اللہ یا آپریشن کامیاب بکنات۔ اور دعا بکنے بھائی کریم صاحب، چو شر ماشاءاللہ مردمی آ، بہرحال کہ ہمیں راہ ایکسیڈنٹ پنچ مردم تو پنچی وفات بوتگاں۔ تو دعا کنیت کہ اللہ پاک کریم جان ءِ قبر ءَ پر نور بکنات و اللہ پاک درساں شہادت درجہ قبول بفرمائنات۔ اللہ پاک درسانی مشکلہ پریشانی دور فرمائنات۔ میں مقتدی عبدالباقی صاحب لوگی بھی انو وفات بوتگا چکے سرا، دعا کنیں اللہ شرا شہادت درجات نصیب فرمائنات۔ و باقی ہر کس کہ اے ایامانی توکا رمضان وشینا وفات تا یا ساری وفات تا، دعا کن اللہ درسانا جنت الفردوس نصیب بکنا۔ اللہ پاک میں مریضان شفا عطا بفرمائنا۔ باقی ہر کسی دلے توکا دعا ہے، درخواست ہے، تمنا ہے، اللہ درسانی مشکل پریشانی دور فرمائنا۔ چمدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔